ہتھ جوڑ تے عرض کریندی ہے، میݙا کریما، بغیر ݙسے ٹر آئے وے۔ سئیں جے ݙس تے آؤ ہا، میں پلنگ چوئی کھڑی ہوواں ہا، سوہݨی سیج تہاݙے کیتے وچھائی کھڑی ہوواں ہا۔ سبحان اللہ۔ پر میݙا کریما، کوئی فکر کائنی، اڄ توں جو میݙے گھر آیا ٻیٹھیں، اڄ میݙے شان بلند، اڄ میݙے ناز میݙے رب کوں پسند، اڄ سارے مکے والے میݙے پابند ہن۔ سئیں موکل ݙیو، اچے محل اچ ویساں، چوݨواں پلنگ چویساں، جیجھی شان دا مالک ہئیں، محبوبا سیج اوجھی وچھیساں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ۔ حضور علیہ الصلوٰۃ والسلام دے عاشقو، اڄ تاں اساں کہندوں جو اساکوں چاوݨ واسطے کاراں آون، جئیں ویلے ونڄوں وڄن کار توں لہوں تے قالین وچھی پئی ہووے، پھل ڈھاندے پئے ہوون تے سوہݨی سیج تے ونڄ ٻہوں۔ لیکن قربان تھیواں، جݙاں بی بی اجازت منگی اے، حضور دیاں ہنجھوں مبارک آ ڳن۔ فرمائے نے، اماں نہیں چھکدی، دعوتاں تیݙی ورتاواں، پلنگ لوکیں دے سہاواں۔ میݙا دل آہدے، جیڑھی ترٹی سیج وچھائی پئی، میں محمد ہیکوں رنگ چا لاواں۔ او بی بی، میں اچا نی تھیندا ریشم وچھاوݨ نال، میں رنگ چا لینداں قدم ٹکاوݨ نال۔ او جیڑھی جا تے میݙا قدم ݙیویج ویندے، حضور فرمیندن، اوہو خطہ تحت الثریٰ تک رنگیج ویندے۔ واہ واہ، سبحان اللہ۔ مسلمانو، نبی سئیں کوئی پلنگ نہیں چوایا۔ او ترٹے ٻوریں دی جیڑھی ترپڑی بݨی ہوئی ہئی، حضور سئیں ہوندے اتے آرام کریندے نا۔ جئیں ویلے حضور سئیں چادر مزمل دی پئی اے، آسمان دے فرشتے جھاتیاں وی پیندے ہن، بی بی دے مقدر تے رشک وی کریندے ہن۔ کھڑے آہدے ہن، سلام اس پر کہ جن کے پاس چاندی تھی نہ سونا تھا، سلام اس پر کہ جن کا ٹوٹا بوریا بچھونا تھا۔ حضور سئیں کوئی پلنگ نہیں چوایا۔ حضور سئیں فرمایا، او بی بی ام ہانی، جی صدقے تھیواں، کائنات دے دل دا جان۔ فرمائے نے، اماں، میں دل منگدا مہمان ہاں، روز روز آوݨ والا کائنی۔ اڄ میں دعوت اوہا ورتیساں جیڑھی منہ کنوں الیساں۔ سبحان اللہ۔ آہدی اے، میݙا سوہݨا، میں جند کھلیساں، گھر لڳسے تاں لیساں، حکم کر محبوبا، میں اوہا دعوت تیکوں کھویساں۔ فرمائے نے، اماں پکی رہیں، ول پھر نہ ونڄیں۔ سئیں میں پکی ہاں۔ فرمائے نے، جے اگر میݙا آکھیا منیں، او جیڑھی عصر ویلے تئیں جمعے دی روٹی پکائی اے، تے میݙی یاد اچ بارش ہنجوں دی وسائی اے، روٹی سکدی سک ڳئی اے، میں محمد کوں اوہا روٹی ݙاڈھی پسند آئی اے۔ واہ۔ بی بی the دھاڑ نکل ڳئی اے، آہدی اے، کریما، مدت روا روا تے آویں، سکے ٹکر ٻڈھڑ دے کھاویں، میݙے دل کوں راضی نہ فرماویں۔ فرمائے نے، اماں، میکوں رب جیڑھے نوری لقمے کھوائن، ہݨ کئی شے دی لوڑ کائنی۔ میں محمد کوں کئی شے دی تھوڑ کائنی۔ او میں کھمدا تہاݙے کھواوݨ کیتے، پیندا تہاݙے پلاوݨ کیتے، رل وسدا تہاݙے وساوݨ کیتے، محتاج نی رکھیا رب میکوں پیوݨ تے کھاوݨ کیتے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ مسلمانو، حضور سئیں کوئی پلنگ ہی نی چوایا، کوئی کھاݨا ہی نی پکوایا، سکی روٹی کوں حضور تناول فرمایا۔ فرمائے جئیں ویلے چادر مزمل دی پا تے حضور ستے نا، پاک بی بی ام ہانی، چاچے امیر حمزہ سئیں والی، تلوار چیندی ہے، اوݙوں در تک ویندی ہے، ایݙوں لڄ پرور تک ویندی ہے۔ فرمائے نے حضور سئیں دا چہرہ وی تکیندی ہئی، چندر ݙے وی نظر کریندی ہئی۔ حضرت مجروح شاہ سئیں فرمائے نے چندر نال کجھ ڳالھیں وی کریندی ہئی۔ تاں جے سبحان اللہ زور دا آکھو تاں ول تاں میں سݨاواں چا۔ حضور دے دیوانے، اللہ دی رحمت نال ہݨ بھاویں دھپ کجھ پریشان کریندی ہے۔ سعید احمد صاحب آہدے پئے ہن سئیں، میں آکھیا جو تمبو چواواں ہا، لیکن اللہ سئیں ایجھی مہربانی کیتی ہے جو تمبو دی ضرورت کائنی، موسم ہی سوہݨا بڑا۔ تے ولا توں اڄ اگر سبحان اللہ کریسو جو مرشد سئیں سامݨے ہووے نا، اڄاں نی ولا سبحان اللہ نہ آکھو تاں کتھاں آکھیسو؟ حضور کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے رنگے ہوئے۔ حضرت مجروح شاہ سئیں فرمائے نے، ایݙوں حضور سئیں دا چہرہ ݙیہدی ہئی، ایݙوں چندر ݙے ݙیہدی ہئی، ولا سئیں کیا آہدی ہئی؟ فرمائے نے چندر ݙے ݙیکھ تے آہدی ہئی، میم مہتشاہ جمال دا ای، پر میݙے ماہی دے نال مجال نسی۔ آہدی اے وے چندرا، میں منیندی آں تیݙا وݙا حسن جمال اے، لیکن میݙے نبی نال تاں تیݙی مجال اے۔ اڑی بی بی، او کیویں؟ آکھے تیݙے چہرے وچ داغ اے، مٹھے محمد دا چہرہ تاں صاف اے۔ فرمائے نے میم مہتشاہ جمال دا ای، پر میݙے ماہی دے نال مجال نسی۔ ایویں خط نسی، ایویں خال نسی، ایویں ڈنگڑے ڈنگڑے وال نسی، ایویں ابرو قوس مثال نسی، ایویں جادو بھریے افعال نسی۔ ماہی تاں بے مثال ہویا، پر مجروح دے حال تے بھال نسی۔ مسلمانو، ہݨ پاک بی بی حضور سئیں دا چہرہ وی تکیندی کھڑی اے، پارھا وی ݙیندی کھڑی اے۔ حضور سئیں جو ݙٹھے، فرمائے نے، اماں، توں جو اڄے تنگ تھیندی کھڑی تے پارھا کھڑی ݙیندی ہئیں، اماں سم ونڄ، تیکوں پتہ کائنی، واللہ یعصمک من الناس۔ او بی بی، جتھاں بستر ہوندے سرکار دا، اتھاں تاں پارھا ہوندے خود پروردگار دا۔ بی بی، اڄے تکلیف نہ کر، سم ونڄ۔ آہدی اے سوہݨا، پارھے دا تاں بہانہ بݨائی کھڑی آں، مطلب تاں کریما میں اپݨا ترائی کھڑی آں۔ سئیں، تیں جیہے سوہݨے نت میں کنے آوݨا کائنی، اے سوہݨا موقع میں ول ول پاوݨا کائنی۔ حضور فرمیندن، اماں، اچھا پارھا ݙے، لیکن اتنی منت تاں لا چا، اے جیڑھا ہنجوں وہیندی کھڑی ہے تاں بند فرما چا۔ اڑی بی بی، نیر تاں اوہو وہاوے، جیندا مرشد گھر لنگھ نہ آوے۔ سارے جہان کنوں وارا چئی کھڑی، اڄ محبوب کوں اپݨے گھر وچ ٹکائی کھڑی، اڄاݨی نیر وہائی کھڑی۔ ݙس ڑی بی بی، کیڑھی حسرت اڄݨ بچائی کھڑی؟ آہدی اے سوہݨا، ݙاڈھیاں منتاں لاتھے نی، لیکن ہک حسرت اے، او میݙی پوری نی تھئی۔ اڑی بی بی، او کیڑھی؟ آکھے جیجھا پلنگ سوچی ودی ہم، پلنگ وچھا نمی سڳی۔ جیجھی دعوت سوچی ودی ہم، اوجھی دعوت کھوا نمی سڳی۔ اڑی بی بی، کیجھے پلنگ سوچیندی ودی ہاویں؟ علی حیدر دی روح تڑپی اے۔ آکھے بی بی آکھیا ہوسے، سئیں میݙا دل آہدے، لام لے چلو، بند بند میݙے، میݙے پیر دے پلنگ بݨاوݨے نوں، ہتھاں گوݙیاں دے جوڑ چارپاوے، ٻانہاں رکھ لو ٻاہیاں ٹھہاوݨے نوں۔ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ۔ نبی سوہݨے دے عاشقو، فرمائے نے ہݨ پاک بی بی آکھے، سوہݨا میکوں نہ روکو، میں تہاݙا دیدار کریندی کھڑی ہاں، بارہا تائیں میں بہانے نال ݙیندی۔